گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سر بات ءُ مڑادار ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی کہ مئے اے پوڈکاسٹ ءِ تہا واجہ مئے مہمان واجہ نون میم دانش کہ ما پیسرا ہوں اے گمائی مراگش کرتگ یک و دو، بلے مروچی کہ انچوش کہ شما زانت کہ نون میم دانش صاحب وت نیویارک یونیورسٹی ءِ اردو ءِ پروفیسر بوتہ اور ریٹائرڈ ایں اور مرچی بندہ ہمدا امریکہ ءَ جاہمنند ایں۔ اور آئی ایرادگیری سر، تنقید سر ہوں کار کرتہ، کتاب نبشتہ کرتہ اور شاعری سر ہوں کار کرتہ۔ با یک دو پروگرام پیسر آئی گمائی کرتگ اتاں کہ آ فلاسفی رنگ ءَ بازیں چیزاں چاریت و یک فلسفہ ءِ نگاہ ءَ لبزاں ایر کنت و مردماں ہبر کن۔ مرچی ما گوں آئی لہتیں چیزاں جیڑہ ہاں، بلوچ سماج ءِ چاگرد ءِ تہ و توکی جیڑہ، بی ایس او دور ءِ حالات، یا کہ ہما 70 ءِ دہک ءِ بلوچ کراچی ءِ تہ و توکی جیڑہ و جنجال چے بوتگاں، یا کہ اودا سیاسی سر و پر عمل یا کہ سوشل سر و پر عمل چے چے بوتگاں۔ اور مرچی باندا کہ انی میان استمانی حوالے امریکہ چہ بگر تاں کہ بنگلہ دیش ءِ وڑیں حالات و تک کراچی ءَ اور پدا بیا بلوچستان ءِ تہا کہ اوور آل بلوچستان ءِ تہا ریاستی جبر ایں، گڑا اے دوریں اے وڑیں جاگہانی تہا بلوچی ادب چے وڑا دیمروی کن یا کہ ادب ادیبانی کار چے بنتیں، یک دراج کشیں مئے ڈسکشنے کہ ایشی تہا ما فلسفہ، ایشی تہا ما ایرادگیری، ایشی سرا شاعری، ایشی سرا بلوچ ءِ چاگردی جیڑہانی سرا ہم بازیں شریں رنگے ءَ واجہ ءَ گپ کرتہ۔ گڑا اولی مراگش ءَ مئے گوشدار مرچی گوں واجہ دانش صاحب ءَ کہ ما بندات ءَ چہ بی ایس او ءِ حوالہ چہ شروع کناں کہ ہمائی زمانگ ءَ بی ایس او ءِ وتی کرد چے بوتگ اور آئی کنٹریبیوشن چے بوتگ گوں بی ایس او ءَ، اور مئے اولی بہر ایں اور دومی بہر ءِ تہا پدا ما ادب اور لبزانک و سیاست ءِ سرا گپ کناں۔ جی، دروت و درہبات دانش صاحب، ترا ما گدان ٹی وی درستاں ساری مرچی پدا وش آتک کناں و تئی لک لک منت گراں کہ تو آہتے مئے گدان ءَ مارا وہد دات و شرف دات۔ ما کمو باز لہتیں جست باں ادب ءِ حوالے ءَ، لہتیں تئی جند ءِ فیلڈ ءِ شاعری ءِ سرا اور چیزے جست بگندے ایرادگیری ءِ سرا، تنقید ءِ سرا۔ ما وش آتک گوشاں ترا پیسرا۔ مہربانی، منتوار شمس۔ ما کمو وتی ہمے ادبی ڈسکشن کہ ہستیں، آئی ءِ بندات کنگ ءَ چہ ساری کمو زانگ لوٹاں کہ چوناہا چہ کہ کراچی کہ بوتہ، بلوچ سیاست ءِ اولی ہمک گڑھ بوتہ یا کہ بندات بوتہ، ہما بنزہ ءَ گوشے چمگ کہ سکسٹیز ءِ دہائی ءَ چہ بگر بی ایس او ءِ جنم شمودہ بوتہ و شما شمودہ چہ تعلق دارے پیداوارے۔ شمئے بی ایس او ءِ تہا، پرچہ کہ آ دور ءَ یکیں نیشنلسٹ آرگنائزیشن بی ایس او بوتہ، اور شمئے کرد چی بوتگاں بی ایس او ءِ تہا، کنٹریبیوشن ءِ کردے؟ ما وہدے، ہما وہدے کہ ما اسٹوڈنٹس اتیں، ما سیونٹیز ءَ کہ ظاہر ہے، تو کالج ءَ وتی ما مطلب ہوش سنبھالت، وتی شعور اتک سماجی و سیاسی۔ آ وہد ءَ بی ایس او تقسیم بوتا۔ پرچے کہ بی ایس او ارلی 17 ءَ ڈیوائیڈ بوتگ نا، بی ایس او، بی ایس او عوامی، کہ آئی ءَ را وہدے اینٹی سردار گوشتگ ات۔ ما کہ اردو کالج ءَ شتیں، اردو کالج ءَ پدا بی ایس او عوامی ءِ یا اینٹی سردار ءِ سنگت گیشتر اتاں۔ وہاب بلوچ کہ مرچی ہما بلوچ یکجہتی کمیٹی ءَ باز ایکٹیو ایں۔ وہاب ہما زمانگ ءَ جوائنٹ سیکرٹری ءَ مرکزی۔ او منی خیال ءَ ہما تاج بلوچ چیئرمین ءَ، ہمے وڑا مطلب۔ تو گڑا ما بی ایس او عوامی ءِ سنگت اشاں پدا وہاب بلوچ، دگہ سنگت آفتاب بلوچ، اشاں پدا من اودا جوڑ کو بی ایس او ءَ۔ عجیب گپے ایش ایں کہ کالج ءَ بی ایس او ءَ جوڑ کنگ ءَ چہ ساری ءَ اے 77 ءِ الیکشن ءَ مئے کرا لیاری ءَ چہ لیاری عوامی تحریک، سوری، لیاری، او، لیاری نوجوان تحریک، سوری، لیاری نوجوان تحریک مئے سنگتاں جوڑ کتگ ات۔ ما بھی اور بیتگیں بنیادی مطلب ممبران۔ اے نوں کجام سال ءِ گپے؟ اے 1975 ءِ گپے، 75 ءِ۔ جی، جی۔ 1975 ءَ ایشان ہمے سنگتانا اے بی ایس، لیاری نوجوان تحریک قائم کو۔ اے زمانگا ما گا کالجا نشتگ اتوں، ما اسکول اتوں، منی ہائی اسکول آخری سال ءَ۔ تو اے توکا ڈاکٹر جبار خٹک و عبدالخالق زدران و مئے غلام نبی چانڈیو کہ پاک اخبار ایڈیٹر ایں مرچاں، غلام اکبر، بازیں سنگتے۔ تو آ وہدے ایشانا قائم کو۔ پدا وہدے کہ 77 الیکشنز بیتاں، اودا لیاری نوجوان تحریک ءِ یک کینڈیڈیٹ یا جان محمد بلوچ، جان بلوچ۔ مئے سنگت سلیم بلوچ، ہاں، سلیم بلوچ مرحوم ءِ برات۔ سلیم بلوچ مئے گون بیتا مارا۔ لیاری نوجوان تحریک ءِ بنیادی ممبر انت۔ جان بلوچ مئے ممبر ات تو لیاری، اچھا، لیاری نوجوان تحریک ظاہر ہے آئی ءَ سپورٹ کت۔ او پدا بنیادی طور پر لیاری نوجوان تحریک ایک سیاسی تحریک یا؟ اے سماجی تحریکے بوتا، بلے آئی توکا جو سنگت بیتگا، ما ہمے گپا جنگ ءَ آں کہ ما ایشو ہم بیتگا، سیاسی سماجی بیتگا دوئیں، کہ مطلب ایش کہ بھئی ما مرچی بھی ہما تا نعرے ہیں کہ پانی دو، بجلی دو، ورنہ کرسی چھوڑ دو۔ تو ہما نعرہ بیتگا ہو۔ بلے وہدے کہ الیکشن بیتا، گڑا پرچہ کہ سنگت درائیں اصلا بیتگا، پارٹی ءَ جوڑتگا۔ ہما زمانگ ءَ چیزے سنگت سندھ این ایس ایف ءَ بیتگاں، ڈاکٹر جبار خٹک و دگہ سنگت۔ او خالق زدران اسکول ءَ بیتگ، بلے بی ایس او عوامی، ہما ٹائم ءَ بی ایس او عوامی ءَ بیتگ، خالق زدران بھی منی ہیال ءَ۔ پدا رندا این ایس ایف ءَ۔ پدا این ایس ایف ءِ سنگت زیادہ گیشتر ایکٹیو بیتگ ءَ۔ او سندھ این ایس ایف ءِ، این ایس ایف نہ، سندھ این ایس ایف۔ سندھ این ایس ایف پدا پرچے کہ آ اسٹوڈنٹ ونگ بیتا کمیونسٹ پارٹی ءِ بیسیکلی۔ تو اے درائیں سنگت اودا ایکٹیو بیتگ۔ تو وہدے کہ او اے درائیں پدا لیاری نوجوان تحریک ءَ بھی بیتگ۔ تو لیاری نوجوان تحریک ءِ کینڈیڈیٹ جان بلوچ ءَ، او پدا ما چونکہ لیاری نوجوان تحریک ءَ کار کنگ ءَ اتیں، تو گڑا ما اودا جلسہ جلوس ءَ تقریر و پدا ہما زمانگ ءَ مئے گوما یک جنیں آدمی بیتا، یک زالبولے۔ آ بیتا آصفہ رضوی، آئی ءِ ذکر کنگ ضروری، آئی ءِ گپ جنگ۔ کہ یکے جنین بیتا کہ آئی ءَ تقریر مئے گوما کتا۔ پدا ہما زمانگ ءَ ما آصفہ ءَ گو کہ من سندھ این ایس ایف ءِ ممبرشپ کارڈ بدئیت، ما سندھ این ایس ایف ءَ جوائن کناں۔ آصفہ رضوی ءَ منا سندھ این ایس ایف ءِ فارم دات۔ ما فارم نام ہم لکھتا، سائن کتا، بلے نی کیا دیانی مردم نہ رسا، پرچے الیکشنز بیتاں، چیز خلاص بیتاں، پدا ما کالج ءَ شتیں۔ او فارم منی گوریں۔ مین وائل ہمے دوران منی سنگت ہما وہاب بلوچ و آفتاب بلوچ، اے سنگتانی ما ملاقات بوت۔ گڑا ایشان منا گو کہ تو بی ایس او عوامی ءَ جوائن بکن۔ ما گڑا وتی اردو کالج ءَ بی ایس او عوامی جوائن کت۔ او دیمے سال ءَ پدا ما جوائن اردو کالج ءَ، 1978 ءَ ما پدا جوائن، وتی اردو کالج ءِ سیکرٹری اتوں، یونٹ سیکرٹری، کہ ہما زمانگ ءَ بی ایس او عوامی ءِ کنونشن بوت اردو کالج ءَ، 1978 ءَ۔ او سنگتاں ہما زمانگ ءَ شیر محمد مری انوائٹ کتگ ات تقریر ءِ واسطہ، مہمان ءَ۔ شیر محمد مری مہمان ءَ، ضیاء الحق ءِ زمانہ ءَ، رمضان ءِ ماہ، او تصور بکن کہ کراچی ءَ جلسہ کنگ یک آسانیں گپے نہ، پدا شیر محمد مری ءِ آیگ و رمضان ءِ ماہ ءَ مردم ہرچے بے روچگ نہ یا ورگ ءَ ایں و مطلب، آ مزنیں، مطلب، چیلنجنگ صورتحال ءِ تہا مئے خاص کر کالج انتظامیہ ءِ واسطہ و دگہ مردمانی واسطہ۔ تو شیر محمد مری مئے مہمان خاص ءَ، تقریر ہمائی شیر محمد مری ءَ گا۔ و پدا منی واسطہ اشا کہ اے، پدا اے درائیں ہبرے کہ ما حالانکہ جونیئر بیتگوں، منا چہ سیریئر سنگت درائیں موجود بیتگاں، بلے اے پورے کنونشن ءِ کہ اسٹیج سیکرٹری من اتوں۔ منی گڑا یک فوٹو بھی ہستے۔ شیر محمد مری تقریر کنگا من پشتا نشتگوں کرسی ءِ سرا۔ تو اے وڑا ما بی ایس او عوامی ءَ، مطلب، یتکوں بی ایس او عوامی جوائن کو، بلوچ پالیٹکس ءِ توکا۔ او پدا دیمے سال ءَ پدا ما کراچی زون ءِ صدر بیتگوں۔ او منی گوما پدا جنرل سیکرٹری یاسین بلوچ ءَ، ڈاکٹر یاسین بلوچ، ہدا مرزی۔ تو یاسین بلوچ منی گوما جنرل سیکرٹری ءَ، پرچہ کہ آ زمانگ ءَ یاسین بلوچ جامعہ ملیہ ملیر ءَ اسٹوڈنٹ ءَ اصل ءَ انٹرمیڈیٹ ءَ، میڈیکل ءَ چہ ساری ءَ۔ جی۔ تو سائنس اسٹوڈنٹ ءَ جامعہ ملیہ ءَ، جنرل سیکرٹری یاسین بلوچ ءَ، و صدر من اتوں۔ بلے ما بی ایس او عوامی یعنی اینٹی سردار پالیٹکس ءَ استعمال کتگ۔ و مئے مرکز ءَ پدا کنونشن ءَ چہ رند مولا بخش دشتی مئے چیئرمین ات، و فدا احمد بلوچ مرحوم، شہید مئے جنرل سیکرٹری ءَ مرکزی فدا احمد شہید۔ تو بلے اے وڑا مطلب، پدا بلوچ پالیٹکس ءَ بیتگیں پدا۔ و پدا رندا دگہ چیزے بیت کہ وہدے کہ مئے سنگت اولی رندا الیکشنز بیتاں و الیکشن اودا گورنمنٹ جوڑ بیت سنگتانی، ادا مئے بس صحیح ہما جینوئن سوال پیدا بوتا نا۔ مثلاً لیاری ءِ بلوچ ایں۔ کجام گورنمنٹ تو گپ ءَ؟ ہم نیپ ءِ زمانگ ءَ یا کہ پدا؟ نہ، نیپ ءَ نہ، نیپ ءَ چہ رند اولی گورنمنٹ کہ مئے 80 سنگت دہک ءَ۔ 88 الیکشن ات۔ جی، جی۔ 88 الیکشن ءَ سنگت گورنمنٹ، اولی گورنمنٹ قائم بیت۔ اکرم ملک اعلیٰ، میر اکرم مئے اسپیکر ءَ، شاید اسپیکر، اکرم اسپیکر ءَ۔ ما بی این وائی ءِ زمانہ۔ بی این وائی، ہاں، گورنمنٹ۔ بلے ہمے دوران ءَ باز سیریس سوالات پیدا بیتاں، لیاری بلوچ اسٹوڈنٹسانی تہا و ہما سیاستدانانی تہا کہ آ بلوچ پالیٹکس ءَ ملوث بیتگاں، مطلب آیاں وتی زندگی داتا۔ آ ایشا کہ وہدے مئے سنگت فرض بکن، ادا ما بلوچ پالیٹکس کنیں، بلوچانی ہرچ مسئلہ ہستے۔ اگر بلوچ سنگت مکران ءَ یا بلوچستان ءَ اقتدار ءَ بیایاں بی، تو لیاری ءَ بلوچ ءِ واسطہ چے کت کناں؟ پرچہ کہ لیاری ءَ بلوچ ءِ مسئلہ وا سندھ ءِ گوما جوڑتگ نا۔ چاہے آپ بہ بی، روزگار بہ بی، بجلی، ہر چیزے بہ بی، ہر چیزے بہ بی، ہر چیزے بہ بی۔ آ مسئلہ حل کجام گورنمنٹ کنتے؟ سندھ گورنمنٹ کنتے۔ تو اے باز مزنیں یک ڈیلیمہ ءَ بلوچ، لیاری بلوچانی واسطہ ہستے کہ آ بلوچ پالیٹکس وا کنگا یا وہدے کہ فرض بکن بلوچستان سنگت حکومت بھی بیایاں، گورنمنٹ بھی، درائیں چیز بھی، بلے لیاری بلوچانی مسئلہ چی پیما بی؟ آئینی مسئلہ حل بیت نہ کن۔ و پدا دگہ باز کسانیں مسئلہ، یک چیزے بچار ما دبائنے۔ بچار یک تعصبے مئے وتی توکا موجود ہے۔ لیاری بلوچانی واسطہ، مکران بلوچانی توکا، چاہے بلوچستان دگہ علاقے بلوچ با، یک تعصبے موجود ہے۔ آ مختلف شکل اظہار کنتے، چاہے زبان سرا، مثلاً لہجہ سرا۔ اب ہر چہ علاقے یہ لہجہ مختلف ہے۔ مطلب، یک زمانے بیتا، اے گوادری ایں، پنجگوری ایں، اے پسنی والے ایں، لہجہ چہ پجارگ بیتگ۔ آئینی واسطہ یک انی بھی، مطلب، آئینی یک ٹون بیتا، یعنی کانوٹیشن یک ہما تحقیر آمیز گوشاں نا، انسلٹنگ بیتا۔ یک دگرے واسطہ۔ تو مئے لیاری، یعنی لیاری والے واسطہ خاص، اور خاص پر مئے پیم کہ جو سیاہ فامیں مردم ایں، آئی واسطہ خاص طور پر۔ تو ادا بازیں سوالے پیدا بیتگ تا، اور یک باز جینوئن سوالے، من صحیح نہیں ہاں کہ اے بارے ءَ کسے ءَ گپ جتا یا اناں، بلے مرچی ما گپ ءَ جناں۔ لطیف بلوچ نیپ ءِ زمانے ءَ ظاہر بی ایس او ءَ بیتا و آئی ءَ جیل و سزا و کاٹت برداشت کت، دگہ سنگتانی گوما، رہنمایانی گوما، لیڈرانی گوما۔ لطیف بلوچ ظاہر پدا رہا بیت، کراچی ءَ اتک، ڈان اخبار ءَ یا وتی نوکری ووکری شروع کو۔ منا یاد رستگ ءَ کہ ہما زمانہ ءَ ظاہر بلوچستان ءَ مئے جنین آدم و زالبول و جنک اکا زیادہ وانگا نشتگاں۔ اکا نہ بیتا، اسٹوڈنٹس نہ بیتگاں، طالبات، اسٹوڈنٹس جنین۔ تو پدا اشی کہ اودا کوٹہ سسٹم ءِ وجہ چہ آ بیتا کہ بھئی میڈیکل ءَ داخلہ بیتا، و پنجاب ءِ مردم انی بھی اودا چہ وتی ڈومیسائل ءَ بنائنا و داخلہ زیرا۔ منا اے رست کہ لطیف بلوچ ءَ وتی گوارے واسطہ کہ آئی ءَ انٹر کتگ ات، کوشش کو کہ آئی ءَ ڈومیسائل بہ بنی و میڈیکل ءَ بروتے بوانی۔ اودا آئی ءَ را سکیں جوابے رستگ ات کہ مطلب شما لیاری والا کائے مئے سیٹانا بلے و زیرے تاں وغیرہ وغیرہ۔ بہرحال آئی ءَ ڈومیسائل نہ دات و آئی ءَ سک انسلٹنگ وے ءَ جواب دات۔ دل پروش بھی سنگت ءَ۔ مطلب اے گپ ءَ چہ ایشی یک سبب اے بوت کرت کن، پچا آ دوران کہ بلوچ کہ اوور آل کہ یک جاہ کہ بی ایس او کہ جوڑ بو، یا کہ کراچی بلوچ، یا کہ ڈی جی خان بلوچ، یا کہ فتح اکبر بارکزئی تاں، چا کہ مغربی بلوچستان کہ تو گون تا، یک قومی یک سوچ شکل آہتن بی ایس او جوڑ کو کہ یک قومی پارٹی نیست، ہمائی نعم البدل بی ایس او کار کو۔ بلے ابھی بی ایس او سنگتاں پدا گوشت کہ ما اسمبلی ءَ ریاں، ما قومی شناخت اور قومی بقا و تی ریسورسزانی بچارینگ ءَ رواں۔ گڑا اسمبلی ءَ روگ ءَ چہ بعد گڑا ہما قومی نظریہ ءِ پروشگ ءِ سبب ءَ اے دور ءَ تعصب بوت تئی خیال ءَ؟ پرچہ چونا نہ، منی خیال ءَ اناں، اے آلریڈی موجود بیتا، بلکہ اے قومی پالیٹکس ءَ اے سپریس کتا، دبائینتا، و مرچی بھی دبائینگ بیتا، دبائینگ کوشش مختلف شکلاں۔ مطلب ساریا بھی بیتا، اے نہ بیتا کہ اے تعصب نہ بیتا، تعصب موجود بیتا، بلکہ اے قومی پالیٹکس ءَ بلوچ یکجہتی و قوم ناما اے کسانیں کہ ڈفرنسز بیتگاں، اے دبائینگ بیتگاں، مرچی بھی دبائینے آئیں ما، دبائینے ایکچولی آ موجود آ۔ آئیں دبائینے ما وہدے ما اجتماعی گپا جانے مختلف شکل ءَ اے چیز موجود ہے۔ بلے آ زمانگا آ پدا یک حسابا بلوچی نیشنلزم ءِ ما اقتدار آیگا چہ رند نہ، ما نوک نوک ما یک ما جوشے بھی کہتے نا، مطلب باز زیادہ مردم پرجوش بیتے۔ ہو سکتا ہمے زمانگا، بلے اے یک حقیقتے موجود ہے۔ دگہ یک من ذاتی یک پرسنل گپے، من اندازہ نہ کہ ایشی موقع ہے نہ، بلے ما کناں۔ مطلب ایشی کہ منی گپانی مطلب ایشی کہ ما بلوچ قوم ءِ تہا موجود آ تضاداتانا سرپد بیگ ءِ کوشش بکنیں کہ آ بعض اوقات چما نیایاں۔ چما پرچے مئے چما نیایاں؟ فرض بکن ما یک انچیں قبیلے ءَ چہ تعلق داراں کہ سو کالڈ بلوچانی تہا یہ مزنیں نام ہے۔ شر ہے؟ ٹھیک ہے۔ ما مریاں، ما رنداں، ما مطلب اے وڑا، ما لاشاریاں، وغیرہ۔ ٹھیک۔ منی، ما وہدے چیزا چاراں یک انچیں مردمے ہے کہ ما یا دگہ کمزوریں قبیلہ یا کمزوریں گروپ ءَ چہ یا طبقہ ءَ چہ جوڑاں، ما آئی ءِ مسئلہ منی سمجھا نہ ایت، ما سرپد نہ باں، سرپد بیتے نہ کناں ما۔ پرچہ کہ ما پورے مسئلہ ءَ آ وتی پورے بیک گراؤنڈ ءَ ما چار گئے۔ تو اگر کدی بھی تو وا نیریٹو ءَ بچار کہ آ بلوچ ءَ ڈیفائن کناں، بلوچ ءَ ڈیفائن کناں، تو آئی ءِ توکا آ مردمانی کہ آ مئے پیما، یعنی نسلی اعتبار ءَ چہ مختلف ہیں، آیانی ذکر نیست۔ مثلاً اگر بلوچ یک نسلے، مثال گپے، تو آ دگہ گپے۔ اور ظاہر بلوچ یک نسلے نہیں، یک تہذیبی گروپ ہے۔ اور کئی انچیں تہذیب گروپس ہستاں، یعنی زبان و ثقافت مختلف، تاریخ مشترک ہے، کہ آیانی تکا یکا چہ زیادہ ایتھنک گروپ یا نسلی گروپ موجود ہیں۔ عربانی توکا مثال طور پہ، مثال عربانی مطلب آ سیاہیں مردم عرب ہیں، آئی ءَ ڈن نہ کشاں۔ تو اے، اچھا، پاکستان ءِ مخصوص صورت حال ءَ اور خاص کر پاکستانی پالیٹکس ءَ، ما چاہے بہ منیں مہ منیں، آئی ءَ ہمے خاص ذہنی یک ساختے جوڑ کتا۔ یعنی آ مسلمان ءِ پاکستانی، یک پاکستانی درائیں یکیں ون یونٹ بنائینے۔ اے خالی ون یونٹ نہیں، اے مئے ذہن ءِ توکا بھی ون یونٹ بنی۔ او وہدے ما وتی گروپ ءِ تہا، چاہے وہ ایتھنک گروپ بہ بی، قومیت بہ بی، تو آئی ءِ تہا بھی کہ ہما جو مارا چہ مختلفاں کمزوراں، مایاں مارا چہ مختلفاں، تو مایاں دبائینی، سرپریس کن، مطلب آئینی جو پرابلم ہے۔ اے بازیں چہ مسئلہ ہستے۔ تو ما یک خاص ذاتی مسئلے گپ جناں۔ آئی ءَ چہ بلوچانی تہا کسانی کسانی، اور ہمیں وڑا زبان مسئلہ ہے۔ اے زبان مسئلہ بھی بڑے مزنیں اسکیل سرا بہ سمجھے، گڑا آ چیز سمجھا کہتے۔ مثلاً، اچھا، گپا چہ ساری ہم یک چیزے کنا کہ بچہ چونے بھی چیزے بھی، اگاں آئی ءِ توکا مختلف عناصر ہستاں، چاہے قومی بہ بی، گروپی بہ بی، زبان بہ بی، او ما، او چیزے زانے مختلف عناصر بنتے تو آئی ءِ تہا چیزے طاقتور باں، چیزے کمزور باں، چیزے سینٹرا باں، چیزے حاشیہ سرا باں، مارجنلائز باں۔ ما وہدے قوم ءِ گپا جنیں یا زبان ءِ گپا جنیں، ما آ زبان ءِ یا قوم ءِ بارے ءَ باز انچیں چو کسانیں کسانیں تضادات استاں، طبقاتی و نسلی و دگہ، آیانا دبائینیں۔ کوشش کنیں یک کنسائس بنائیں۔ کنسائس ونسائس ہچ نہیں۔ ما صرف یک کنگے کہ ہما طاقت سینٹر ہیں، ہمیں کہ طاقت ہستے، چونے بھی شکل ہستے، آ وتی آئیڈینٹیٹی، وتی شناخت، وتا ڈومینیٹ کناں۔ اور باقی ہما کہ کمزور آں، آ مارجنلائزڈ آں، چاہے طبقاتی حساب ءَ چہ بہ بی، یا ما آیانا ذات و برادری حساب ءَ چہ بگوشیں، یا قومی حساب ءَ چہ بگوشیں، ہر چہ تبا چہ بگوشیں، آیانا دبائینیں۔ بلے ما کمو یعنی گوستگ ہم بچاراں، ما چو کہ ہسٹری تھا کہ پیش فرض کن 15می، 16می صدی زمانگ ءَ، اودا آ زمانگ ءَ بلوچ تھا اے وڑیں نسلی چیز نہ بوتا۔ مطلب آ مردم کہ گانا گوشتہ، گشندہ سوت گوشتگش کہ مرچی باند مطلب لوڑیش گوشاں۔ بلے آ ہما شاہ خان کلات ءِ دربار ءَ نندوک بوتگ نہ، گوں آئی ہمسری ءَ۔ پد ایشی ءَ چہ بعد پدا آتک ڈیوائیڈ اینڈ رول، فرض کن بلوچستان ءَ سے ٹکر ءَ تہ بہر کو، اودا ایران ءَ ٹکرے شو، ٹکرے افغانستان ءَ شو، پدا پاکستان ءِ دست ءَ کپ۔ ایران ءَ وتی ہر چار جاگہ بہر کو، پاکستان ءَ پدا وتی ہر ون یونٹ ءَ چہ بعد بازیں جاگہ جدا کرتاں، کراچی ءَ شو جدا کو۔ آیا ایش نفرتانی سبب ہمے ریاستانی وجہ نہ کہ آ بلوچستان ءَ بہر کو، بلوچ ذہنیت ہم بہر بو؟ تو اے بھی یک وجہ است بیت کا، اے وجہ است۔ اے بھی یک وجہ است۔ پرچے کہ آپ جو وہدے حکومتی پالیسی بنا پروسیس بھی، اے نہیں کہ ما یا چے، یعنی مینٹلی کالونائزڈ ما یہ گوشت کنا کہ مطلب نہ بھئی کہ آئی چے متاثر نہ بھئی آئی چے۔ بالکل بھئی۔ اور مارا خبر نہ بھی ہمیں میں سائیکی ہے، میں نفسیات ہے، حصہ بھی۔ ما گپ جنیں، تران کنیں، آئی ہمائی مطابق بیہیو کنیں، مارا اندازہ ہی نہ بیت۔ اے گپ واسطے بالکل است۔ ما گپ ہے تو کہ فرق دارگ جو ہستے، ذاتی زندگی ما وتی تجربہ گوشاں۔ منی برازت، منی گوازت، منی گوارازت، گوازت، منی مستریں گوار، منی ماتے پہ مطلب کہ منی گوازت منا چے 1.5، 2 سال کسانے۔ آ بحرین ءَ پولیس ءَ یا۔ محمد صدیق نام اتی، محمد صدیق۔ بحرین ءَ پولیس ءَ یا او 2000 ءَ چہ رند، 2005، 6 ءَ، 6 ءَ یا 7 ءَ منی گپ گوشی، ماما، ما نوکری ءَ یل دیاں، پاکستان ءَ کایاں۔ ما گو، پرچے پاکستان ءَ کائے؟ پاکستان ءَ ہچ نہیں۔ تو یل پرچے دئیے؟ چی نا نا، پیسہ زیراں، ما یل دیاں کایاں، ما بیزاراں، تنگ آں۔ پرچے؟ پرچے؟ آئی ءَ من گوشاں عجیب ءَ گپے گوشی، مکران ءَ بلوچ استاں، آ مستقل مذاق، مطلب، چیا کہ مکران ءِ بلوچ اودا اکثریت ہیں، اے و تانکا بیتا۔ یعنی یکے تو لیاری ءِ بلوچ، او لیاری ءِ زبان ہرچی ہستے تو آئی ءَ بگو، زبانی ہستے نی، لیاری ءِ گے، پرچے کہ آ ملٹی کلچرل اور ملٹی لینگویج سٹی ءَ نشتگے تو زبان ءَ فرق داری۔ ہمیں ہما بلوچ کہ، مطلب، کو سلیمانی علاقے اودا آیانی تو بلوچی ءَ گوش بکنے تو دارے، بازی سندھی اور سراوان ایگانی استاں بلوچ ہم بلوچی کنم سرپد نہ باں۔ انچو ہمینچو فارسی آنی تہ مکس، ہمینچو فارسی آنی تہ مکس۔ باقی سندھی، ما سندھی علاقے نزدیک سندھی زبان بازی لفظ۔ او، مطلب، آ مغربی بلوچستان گوشکن سراوان ہے، مغربی بلوچستان۔ آنگو وہ دیگنی ہچ فارسی تو آئی را، بہرحال آئی منی وارزت کا، آ نوکری یل دات۔ آئی وجہ صرف یکی بیتا، صرف یک وجہ چے، اور آئی نتیجہ چے بیت؟ آئی نوکری یل دات۔ ڈیڑھ دو سال ءَ چہ رند آ درائیں بلوچانا اودا نیشنلٹی رست، بحرین ءَ کہ ہما پولیس ءَ بیتگ۔ او آیا ہما زمانگ ءَ 20، 25 لاکھ رست و یات، اور بزنس نہ داتی، مردمانا پلت، پیسہ نیست، یعنی اشی کہ یک وتی روزگار واسطہ چہ مجبور ہیں بس۔ اے مطلب اش کہ اے بظاہر انڈیویجول واقعات ہیں، بلے انڈیویجول واقعات معنی دار ہیں، اشانی اہمیتی ہستے۔ تو اے وڑا، تو اے یک رویہ کہ ہمودا، مطلب یک ڈیفرنس، بہرحال فرق موجود ہے، چونی بھی شکل پریکٹیکلی موجود ہے۔ من دگہ ذاتی گپ جانا۔ اے فرق صرف فرق سرپد بیگے واسطہ۔ وہدے ما منی سور بیت، ظاہر ہے منی کلاس فیل، منی جونیئر بیت یک سالے، یونیورسٹی آ اردو اسپیکنگ منی لوگ۔ یک منی سنگت، یک کامریڈے، مطلب ہما لیاری نوجوان تحریک ایکٹیوسٹ بیتا بلوچے۔ منا ملاقات بیت، سک ناراض، مطلب زہر سک کہ بس تو یک کارے باز خراب کو نا، تو شت مہاجران چنگ، مہاجرانی توکا تو سور کت، اے باز مزنیں تو۔ ما یک منی ہمے شر، ما پدا ہمے سنگت، ما ہمے گپ ءَ دگہ سنگتے گوں، تو ما گوں، ما اے سنگت زارے، ایشی اندازہ نہیں کہ ما وتی سانگے واسطہ انچے لوگ ءَ اگس راہ بدیاں کہ من سور کنگ لوٹاں۔ اتفاق اے کہ آ بلوچ فیملی یہ مید کاش بہ باں اور رنگ کمو فیئر بہ بی۔ آ وت نہ صرف منا رشتہ نہ داں، بلکہ منی پورے نسلہ جو ہستیں زاہ داں کہ ترا ہمت چہ پیم بیت کہ تو سانگے واسطہ بیائے۔ اور اے مئے یک سنگتے گما بیتا۔ ما ہمے واسطہ اے گپ ءَ۔ ما گو بچا اے، بلے آ اودا منی واسطہ نہ، آئینی واسطہ فخرے مردم ابری بیتا کہ یک اہمیں مردمے آئینی فیملی ممبر بنگے۔ یعنی فرق باوجود، وتی نسلی فرق و ایتھیکل فرق و قومی فرق و زبان فرق و کلچر فرق باوجود آئینی، ما آئینی واسطہ قابل قبول بیتگوں۔ بلے ما دگہ بلوچانی سو کالڈ بلوچ واسطہ قابل قبول نہ تو۔ پرچی کہ منی یک سنگت، اللہ آئی مغفرت بکن، آئی گوں بیتگا۔ اور عجیب بات ہے کہ ہما فیملی ءَ انکار کتگ تا، آ انچو کہ مزنی فیملی ہے نا، آئی وتی پت بھی ہمیں وڑے گا کہ مطلب ہما کہ میں سنگت ہیں، او آئی پتا اور اوشتارین، او فرق نہیں ہے زیادہ۔ بلے پرچے کہ چک شتگ تا ماتا، ماتا رنگ کمو صاف آ، چکانی رنگ صاف آ، او آئی برات رشتہ شو، آئی برات آ، او تو منی گوارے رشتہ زورگ واسطہ کہ اب مزنیں شریں کوالیفائیڈ مردم یا بچکے۔ تو اے وڑا، اے مطلب اے بظاہر ذاتی مسئلہ ہے، کسانے کسانے، بلے کسانے نہ۔ اے مختلف شکلاں مئے پورے، یعنی بلوچ بشت قوم و بلوچ پالیٹکس، اے درائیں چیزاں، اے چیز کار کنگ، اے تضادات موجود ہیں اور مارا اے تضادات ایشانی سبب یکے وا انچو کہ پیسر من گو آئیں، یک دگہ یکے اش بوت کرت کاں کہ فرض کاں اگاں ایشی حل یا کہ بلوچ را یک ایشی ہم کہ بہر و بانگ بوگا ایں، تنی کسی تک یک مرکزیت نیست، نیوکلیس۔ نہ، نہ، بالکل۔ ایشی دگہ یک خبرے، اے رویہ یک، اے صرف بلوچانی سلسلہ نہیں، اے رویہ تو ہر جاگہ گندے۔ اصل ایشی کہ ہما ہر جاگہ یا چونی بھی ایتھنک گروپ بھی یا قومیتی بھی، یا تو کا مختلف نسل مردم بھی با یا مختلف زبان گوشوک بھی با، تو ہما کہ اکثریت با یا پاور سینٹر با، سینٹر با، آ ہمے گروپ توکا کہ اقلیت آیا کم آ، آیانا مارجنلائزڈ کنا، وتارا چہ دور دارا۔ یعنی درائیں پرابلم جو ہستے نا، ڈیفرنس ہے گے۔ ڈیفرنس۔ یعنی ہما، مطلب ایشی کہ ہما منا چہ ڈیفرنٹ ہے، آ کمترے منا چہ۔ تو کدی غور بکن کہ پورے پورے معاملاتانی تہا چونی معاملے بھی۔ ایشی شروع چہ گونا منا چہ مختلف ہے، منا چہ مختلف ہے، منا چہ کمترے او حقیر ہے، لہذا آئیے جنگ منی واسطہ رائٹ ہے۔ یعنی اقلیت و اکثریت ہے بگو کہ ہما مردم اکثریت ہے یا اگر اکثریت نہیں بھی، طاقت مرکز آئیے کر رہے ہیں۔ آ دومی را جا۔ مثلاً پاکستان مثال بزیر۔ بنگالی اکثریت ہے، بنگالی اکثریت ہے تا۔ اکثریت نا؟ بلے طاقت سینٹر آئینی کہ سینٹر نہ ہے تا۔ طاقت سینٹر پنجاب آ۔ پنجابی فوج آ۔ آئینی اکثریت باوجود ساری آئینا کوشش کو کہ ای ڈیفرنس آ ہما سیاسی بنیاد سرا حل بکنی، کوشش بکنی۔ آئینی اکثریت ہے، بلے الیکشن برابری بنیاد سرا۔ شما وتی 6% یا 8% مارا چہ زیادہ ہے، تو آئیے یل بدیتا ہوں، 50-50 بنیاد سرا ما برابر حکومت چلائیں۔ پدا وہدے الیکشن با اکثریت کائیں، ما تیار نہیں۔ پرچے کہ پاکستان، ما کس طاقت مرکز ہیں، یعنی پنجابی فوج و پنجاب، تو آ تیار نہیں شی واسطہ۔ حالانکہ آ عددی حساب ءَ چی اکثریت ہے، بلے آ سپریس بیتگ، استحصال و جبر شکار بیتگ۔ ہمے وڑا اے باز یونیک مثال ہے کہ یک اکثریت وتی اقلیت دباؤ با چی پریشان تنگ بہ بی و وتارا جدا بکن، وتی قومی آزادی حاصل بکن۔ اے مثال کم، اے مثال شاید و باید دگہ دگہ جاگہ ترا برسی تاریخ۔ ہمے چیزانی جند کہ انی کہ استاں، ایش چونا انی مرچیگیں دور ءِ تھا بھی امریکہ ءِ وڑیں شہرے ءِ تھا ہمے چیزانی جند ہستاں، اور ہما زمانگاں کہ پیغمبر بوتا، ہما زمانگاں ہوں است بوتگن نا کہ چو مذہب جوڑ بوتا، ہمے برابری ءِ گپش جا کہ ہمے سسٹم ءَ، بلے ہما لہتیں چیزانش ہلاس نہ کرتن نا کہ فرض کن بعد مذہب ءِ تھا ہوں انچو بوتہ کہ جہیز ءَ لونڈی و غلام اشون داتگ نا، بلے امریکہ ءِ تہا انی اے چیز ہستاں، بلے کسے اشانی سرا حرکت عمل چوشیں رویہ اے ہاترا کرت نہ کن کہ ادا لا ایں، ادا قانون امریکہ وتی یک سسٹمے تہا بستگ۔ نوں ادا مطلب ریسزم ءِ نام ءِ سر دیگ بی ریاست ءَ را جست کن، دگہ مسئلہ ءِ سر بی ریاست ءَ را مطلب گی۔ نوں مئے کرا مصیبت ایش کہ پیشاگاں بوتگاں، ہمے کوڈ آف کنڈکٹ بوتگاں، ہمے ایتھکس بوتگاں، ہمے نارمز بوتگاں، مرچاں آہوں پاکستان ءَ ہلاس کرتگاں۔ نوں ہچ پشت نہ کپتا۔ ہاں، اے گپ ہستی۔ بلے امریکہ بھی اے جو ریسزم ہے، انی ما گندے، اے خاص کر اے ٹرمپ آئیگا چہ رند، اے کنفیڈریشن والا رویہ، مطلب، ما اردو اکثر کہ تاریخ، یعنی ریپیٹ کنگا وتارا یک حسابے ءَ۔ او ہما چیز کہ ساری ءَ، چیزے سال ساری ءَ ادا اگاں قانوناً جرم نہ بیتا تو سماجی و اخلاقی حساب ءَ چہ مردماں گپ جنگ، پبلکلی گپ جنگ، برا شر نہ سمجھتا او آ مردم مطلب وت مطلب ایمبریس بیتا کہ اگر چہ گپ جنگ۔ بلے مرچی نہ، مرچی چون نہیں۔ مرچی جو وائٹ سپرمیسی ءِ گپ باز اوپنلی بیا کہ۔ مثلاً، اے تو چے گندے کہ مختلف ساؤتھ علاقہ یا خاص طور پر اے کتابانی سرا پابندی ہے۔ چونیں کتابانی سرا پابندی؟ ہما کہ تاریخ تو گوشانی کہ بھئی، سیاہیں مردمانی گما ظلم بیتا۔ تو شما غلام بنائینا آتگ، آرتگ۔ ہمے واسطہ گوشاں کہ بھئی، ما ہرچی بیتا بیتا، ما اے واسطہ پرچی شرمندہ بہ بھئی، ما چیا ایکسکیوز بکنے؟ مئے چکانا چیا اے شرمندہ کنا، اے گپا کنا؟ نتیجہ چی کہ بھئی کتابانی سرا پابندی۔ منی خیال ہے کہ انی امریکہ کتابانی سرا پابندی، امریکہ ایسے دنیا ءِ ہچ ملک ءَ پابندی نیستے۔ ہچ ملک ءَ، ہچ ملک ءَ ایکا پابندی نے، ہمیکا پابندی امریکہ، ہمیکا کتابانی سرے۔ یعنی پورے پورے، ہاں، پورے پورے کتابانی سر پابندی۔ اور بعضی اہمیں ناول نگارانی سرا پابندی۔ مثلاً بالڈوین ءِ ناول ءِ سرا پابندی یا ٹونی موریسن ءِ شول ءِ سرا پابندی باز جاگہ ایں۔ او ظاہر ہے مختلف اسٹیٹ وتی وتی علاقہ حساب ءَ کننت، خاص کر ساؤتھ ءَ۔ ایشاں کجام ٹاپک ءِ سر گیشتر نبشتہ کرتگ؟ اے مسئلہ ایش کہ چونی بچکے، بس فرض کا اگر گے پرابلم ءِ سرا ہستے، آئی سرا پابندی ہستے۔ مثلاً ناول ہے، سولو، ہاں۔ ناول ہے، آئی سرا پابندی کہ مطلب ایش کہ آ گوشگا کہ بھئی ہرچی تاریخ بیتا ما پرچے آئی واسطہ جواب دے بہ شرمندہ۔ مطلب ایش آئی جسٹیفائیڈ کنگ کہ ہرچی بیتا تاریخ صحیح ہے، مارا شرمندہ بیگ ءِ ضرورت نہیں۔ اے چاہے ایلان مسک ءِ بیان بہ بی یا دگہ مردمانی، آئی لب لباب ہمیش ہے۔ آ زمانہ چو کہ ما گوشیں کہ بھئی سوری، چرچ گوشی معاف بکن گلیلیو کہ بھئی من چرچا زیادتی کتا۔ یا یورپ ءَ بی مثال کہ بھئی سوری، تاریخ ءَ مئے غلطی بیتا، مئے معاف بکن۔ اے آیا معافی ءَ چہ، مطلب معافی ءَ دیرے گپے، آ جسٹیفائی کنگیا کہ ما پرچہ شرمندہ بہ بئیں۔ انیگیں حالاتاں کہ ما گنداں، کم ڈسکشن دگہ نیمگے روگ ءَ شہ بلوچستان، بلے انی اوورآل دنیا ءِ تہا کہ ما حالاتاں گنداں کہ فرض کن تو یورپ ءَ چارے، اود ءَ بھی قومانی جدائی و فرض کن آئرشانی تو مثال زورے، پدا امریکہ ءِ تہا ہوں چارے کہ ادا ہوں بازیں چیزاں چہ است، ہم چون یک خاموش ریسزم وار وھد است بوتگ کہ مغرب و مشرق ءِ درمیان ءَ۔ بلے انی دنیا پدا نیشنلزم ءِ نیمگ ءَ روگ ءَ نہ؟ او دنیا نیشنلزم ءَ روگ ءَ و پدا تنگ نظری و کنزرویٹیوزم ءِ نیمگ ءَ زیادہ روگ ءَ۔ تو یہ نیشنلزم، یہ ظاہر نیشنلزم ءِ بدترین شکل فارم آئی سب نی حصہ۔ یعنی چاہے جرمنی اندازہ بجاں کہ ہٹلر ءَ چہ رند ہما پارٹی کہ ہچ وڑا کامیاب نہ بیتا، آئی نمائندہ کامیاب بیگ ءَ۔ او ہمے وڑا یورپ ءِ دگہ ملکاں بچارے۔ اے مطلب اے بذات یک باز مزنیں سوالے کہ پورے دنیا یا یک، مطلب ایشی ءَ ما اے جو مزنیں کمپنی یا بزنس ہے، آئی ءَ ما جوڑ کت کنیں، بلے یک سوالے، مطلب ایشی سرپد بیگ ءِ ضرورت ہے۔ ما وت بھی مطلب کوشش کنگی آں کہ اے ما سرپد بہ باں کہ پورے دنیا یا اے یک ہما اردو اکشا لہر، پورے یک ہما لہرے ہستے کہ کنزرویٹیوزم ہے، تنگ نظری ہے، تعصب ہے، نفرت ہے۔ او چاہے انڈیا بہ بی یا امریکہ بہ بی یا یورپ ءِ دگہ ملک جرمن بہ بی، یہاں تک کہ فرانس ءِ پیم ملک کہ بھیا لبرلزم ءِ باز مزنیں نمائندہ ملک سمجھگ بیتا۔ تو اے جو اے کہ لہر یتکا، اے چی ہے؟ سمجھگ ضروری ہے۔ یعنی ساریا شرمندگی بیتا، نی شرمندگی نہ بیتا، نی بچار نی غازہ چی بیتا؟ پورے پورے علاقے آبادی آیا نا واپ آؤٹ کو، خلاص کو۔ ہچ نیست، ہچ نہیں۔ ہچ جست نیست۔ تو اے درائیں معاملات ہستاں، اے چاہے نیشنلزم ءَ جوڑ بکاں یا سرمایہ دارانہ کیپٹلزم ءِ کہ جو بدترین شکل ہے کہ آ یعنی پورے دنیا کنٹرول چیز سرمایہ دار چیز یعنی کمپنی ءَ گوں۔ او پدا باز معاملاتانی تہا سرمایہ ءِ چو بظاہر معاملہ یکے، بلے آئی پشت ءَ سرمایہ اور سیاست دوئیں کار کنگ ءَ۔ مثلاً یہ ایپسٹین کیس ہے۔ ایپسٹین کیس ءَ بچارے۔ بظاہر چی ہے؟ بظاہر ایش کہ یک پیسہ والا مردمے۔ او ریاضی ٹیچر بوتا، پدا اسکول ٹیچر بوتا۔ پدا آئی لائن ءَ بچار نا۔ ہاں۔ یعنی آئی سلسلہ مزنیں مردمانی گوما، پدا ناروے مردمانی گوما، پدا ناروے نوبل پرائز ءِ گوما، پدا اسرائیل ءِ باز اہم مردمانی گوما، اسرائیل۔ لہذا یک رخ ایک ہے کہ بھئی آ اسرائیل ءِ واسطہ جاسوسی۔ مطلب ایش کہ بظاہر یک کسانیں واقعے، کسانیں چیزے، یک مردمے ءِ کرپشن ءِ، او ذہنی و جسم، مطلب جنسی۔ بلے آئی ءِ لائن ءَ بچار، یعنی ہرچ کئی زاویہ، مختلف زاویہ۔ یعنی اندازہ بجا کہ نوم چامسکی آئی ڈیفینڈ کنگے۔ مثال گپے۔ مختلف جگہ۔ یک نیمگا نوم چامسکی ظاہر ہے دنیا مزنیں انٹلیکچوئل، لبرل و پروگریسو، پروگریسو۔ دومی نیمگا ای صورت۔ تو مطلب شے کہ چیز ایک سادہ نیا کہ ما، مطلب، وتی صرف قیاس آرائی سرا سرپد بہ بیں۔ آ سمجھگ واسطہ ڈیپ ما یک علم ہے، یک انڈرسٹینڈنگ ہے، تجزیہ ہے، زانتکاری ضرورت ہے باز زیادہ۔ چیز نہیں سادہ نہیں۔ اور خاص کر اے وادی دنیا ہما پیما روگے، اے غزہ واقعہ، اے معمولی واقعہ نہیں۔ بہرحال، بعضی چیزیں انچیں ہستاں کہ مارا درائیں نہ، آئی واسطہ سرپد بہ ما و نزاناں، ما کوشش کناں چیزیں من سرپد بہ باں۔ بنگلہ دیش ء تا انچو وھد ء چہ بعد پدا یک یعنی، مطلب بنگلہ دیش ء بچار، ہمیں تبدیلی ہے نا، ہمیں کچھ کیا۔ ہاں نا۔ نو، حالانکہ ایران ء ہوں انچو زمانگ ء چہ بعد مخلوق پرچی تہے مخلوق پاد اتہ گپاں وتی انچو زمانگ ء مطلب شاہ ء چہ بعد کس جلسہ جلوس و بشے نہ کرتا۔ دومی نیمگ ء تو اگہ بچارے کہ بلوچستان ء سر انچو ظلم جبر بوگ ء، وہ تو پنجاب خاموش ہیں، کہ کرو برے مردم خاموش ہیں۔ بلوچستان ء ظلم انتہائی، مطلب شی کہ انی بھی زی پیری میں کراچی ء یک چکے کسانے ہمدان آ برتے، یعنی جیل ء بیتا، آئی ریمانڈ بیگ ء و عدالت ء و آ کاؤنٹر شن جنگ بیتا۔ آ باز ظلم ہے بلوچستان ء۔ پنجاب ء مسئلہ ہی نہیں نا، اصل ء پنجاب ء مسئلہ نہیں۔ اے وڑے بازیں مسئلہ ہستاں۔ ایمان گپ ہمشی کہ ما شاید وتی گپا چیدا باز دیما دریات کی، بلے اے سرپد بیگ ء واسطہ مطلب ایشی کہ مئے دور زندگی باز کمپلیکیٹڈ بیتا۔ یکے تو مزنیں سرمایہ دار کارپوریٹ کمپنی ہستاں، پدا یعنی اے آئی و ٹیکنالوجی ہستا اتکا کہ آئی توکا حقیقت و سچائی علم بیگ ایک آسان نہ۔ حالانکہ اے عجیب گپے کہ وہدے فرسٹ گلف وار بیت، مزنیں بش زمانہ گا فرسٹ گلف وار، عراق سرا حملہ بیت، قبضہ نہ، خالی حملہ ہما براہ راست پیش داشتے، براہ راست، یعنی او امریکی جہاز روگ ء آں، بمباری کنگ ء آں۔ ہما زمانگ ء چیزے سال رند بودریار یک فرنچ تھیورسٹ، یعنی شروع ء مارکسٹ بیتا، رندا بالکل مارکس کے خلاف۔ آئی ء یک مضمونے نبشتہ کتگ ات کہ Gulf War didn't take place, something like that, title آئی ہمیشہ کہ گلف وار نہ بیتا۔ آئی تجزیہ ہمیش بیتا کہ اے ٹیکنالوجی اکا زیاد دیما شتا کہ اے درائیں چیز کہ حقیقت ہیں، انچو محسوس بی کہ اے یک ویڈیو گیم ہے۔ یعنی سیمولیشن ہے یا سمل کرائیں۔ اے کتاب ہستے سیمولیشن ہے سر۔ تو انی ما، یعنی حقیقی دنیا نہیں، حقیقت۔ انی ما درائیں جو ہستے ایک طرح سے اگر بچار، یعنی من تو گپ ہی، تو انی بارے کجا نشتگ ئے؟ منی نہ تئی درمیان کم از کم 400-500 میل فاصلہ ہے۔ کم سے کم بھی، بلکہ گیشتر۔ نہ، نہ، کم از کم چار پنچ نہ، ابھی تو پتا بھی 200، 300، 200 چہ گیش خیر، 300، 400 میل فاصلہ ہستے، بلے ما گپ ہے۔ اور ایک سمل کرا یا سیمولیشن ہستے کہ اے میں درائیں زندگی تو کت کا ویڈیو ذریعہ ہے اور اے آئی ذریعہ ہے۔ تو حقیقت پجار اور زیادہ مشکل بیتا کہ آئی چپیں مردم دریافت بکن، چپیں پجا بیاری آئی۔ مطلب ایش کہ انی سیاسی معاملات بہ باں، سماجی بہ باں یا دگہ معاملات بہ باں، آیانی پجار، آئی شناخت، آئی زانتکاری ایکا سادہ و آسان نہ۔ ہمے کما پجا زانتیں، علم حاصل کنیں، مارا علم رسی، آ یک محدود چیزے است۔ ہر چیز یک مختلف و ڈیپ میننگ است، پہلو است، آئی اسپیکٹس است مختلف۔ تو اودا انگا اے درائیں جاہ زانگ آسان نہ۔ کم از کم مطلب مردم تو اکا وتی بحیثیت اسٹوڈنٹ ہے، یک کم وتی دلا یا کم حب داشت کاں کہ آؤ ما اے درائیں چیزانا بسک، سرپد بہ باں بسک کاں۔ بس اکا کت کاں۔ باقی چیز سکا سادہ نہ آں۔ آیانی سرپد بیگ ءِ واسطہ زیادہ علم ءِ، زیادہ زانتکاری ءِ، زیادہ معروضی علم ءِ، زیادہ تجزیہ ءِ، زیادہ ما دوشن باریک بینی، ہورتچاری، ہورتچاری سرا زانگ ءِ ضرورت ہے۔ جی ہو۔ نوں دانش صاحب، بقول بلوچانی گپ باز جا، اے دگہ بل نوں کایاں کمو ادب ءِ نیمگ ءَ اور تئی جند ءِ فیلڈ ءِ نیمگ ءَ شاعری ءِ حوالے سر کمو کایاں گپ کناں۔ جی دانش صاحب، چوناہا تنچو کشتائی گپانی سرا، یکے وشی کہ لبزانک ہر وہداں کہ چاگرد ءِ تہا کہ دیمروی کاری تے یہ کنٹریبیوشن استیں بقول تئی، اور دومی نیمگا تو ما گپا اتاں کہ انسانانی لگتمالی یا ریاستی جبر ءِ کہ مردمانی کہ اودا آنی سر ظلم و جبر یا انسانی حقانی وائلیشن کنہ۔ بلے چوناہا یک قومے، یک راجے کہ آئی سرا کلچرل جینوسائیڈ بئیگا ایں، آئی سرا، آئی چک چینی بئیگا ایں، زہگاں برگا ایں، یک ریاستی جبر ہزار رنگا بوگا ایں، یک غلامیں وڑے ءَ داشتگش کہ کالونی ءِ وڑے ءَ ٹریٹ کنگا ایں۔ گڑا اے وڑیں چاگردے ءِ تہا، اے وڑیں سماجے ءِ تہا، پہ اے وڑیں راجے ءَ ادب چے وڑا دیمروی آرت کرت کن؟